بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، ما بعد. أيها الإخوة والأخوات، السلام عليكم ورحمة الله وبركاته. إلهي بمهدسك الله تبارك وتعالى استغانا ويديسانينا التوفيق ده ينوح الخير النواف وشيوه تلفون هذا نقد بيع وأشوف صور إنسان خير الله يس. فدي قلنا نعوى سيدي هرب الله إعلامي وحكوس سبسي هاي ومع عنوان كيسو هاي كشف القناع عن حقيقة جماعة الصادعون بالحق وعدين لعدين يو أما داها لقى في ذيو كوحدة لبحذي الصادعون بالحق سيدنا أكسونا هيبة لو دسعنا مالماهم دنباء براها بلشادو كوكولانتو وحاقصو كردي كوح مقعا لبحذي الصادعون بالحق أو استعلامي أفرتي بشي رجب كن أفر بقول يا صدني سديد أو وافق سن لودي بشا أبريل لودا كن يتضوي طونك كوحدا سي ديني غا أما أورو كاسي إعلان كي سوحو كبحي مصر وحا إعلاميي ولو بيان وإسدبيا لأخريي لنكا أمير كوء أورو كاس أما جماعة ده ويمجعي سكو الشيغان مصطفى كامل أحمد كدبنا وحا كدن بيي إن بياناتك لغو ترجمة لغة الصومالية oo ay kooxo ururka ka tirsan inay ka istaagaan oo social media ha ka soo galaan magaalooyinka Soomaalida sida magaalada Muqdisho Garoowe iyo Hargeysa kooxahaas oo sheeganaya inay ka tirsan yihiin ururkaas xubna ka yihiin بيعانا كل الشيران وذات كائن شيخنا مصطفى كامل أحمد ضد كائن أمدنا أي أغيريان أرر كائن لغم النقضة أمد الصوماليات أي أغو باقية كيلي قد ماها ميلك لو بدنا سيدو كالي وحير يرو سيدا سو كلاة أي إيقنا سيدا يسو إعلامي أما الشيكتين أرر كتر سيهين سيدا ليبيا أو كالي خليج كميلك كمي ده وهكذا وحا شكي كتيرين أرين تاسيين التهي أرين منسقة ووح الإسلوق يهيو إن وذات كونا بيانك أخريو ميلك لقدسان مركا تاغير لغا موچي كوحي ير يرا وأرين تمويه با كتير بمعنى إن لم موچي وذاتك الله موچي أرر كوينو يا أرر بلادن أرر عالمي oo jinsiyad kale gidisan leh oo meel walba jooga tanwiih noocaas ah loogu talagalay in meel kale gidisan laga hadlo oo ay ka sheegtaan inay ururka ka tirsan yihiin wa afso kordhay ama horey u jirtay oo muuqatay u baahan marka in la dul istaago waagii hore dadu wadaad iska hadlo أما كوحي وحشيغته وحرور صنبو إسكا هانج لكن ميديها قرباهين تا سوشيال ميديها أيا هذا وحوكار ديغي أدون كي أردن هل تولو ونوال ببادي عديس وكين سنة يسوق سيد فضوط أفكارتو أفافتو ليسو قارسيو نوال بنا وحيسو كفافسو سيدي هرمارك واكا خطر بضان تهي
taasina waxay u baahan tahay kolba wixii soo kordha in ummada laga baraarujiyo oo si ayna u qaldamin oo in badan oo dhalinyaradeeda khaasatan ka mid ah iyagoo khayr doon ah si aynan u kadsoomin oo inan meelo khaldan ugu dhicin. waxaan markaa dul istaagaynaa bal kooxdaas taariikh ahaan xaqiiq ka soo jeeda. waxaan ka hadli doonaa afkaartooda, waxaynu tilmaami doonaa wadaadka amiirka u ah muxuu yahay, waxaan tilmaami doonaa bayaanaadkii ay akhriyeen labadii bayaan ee kala dambeeyey, maxaa ku qornaa, maxaase diinta waafaqsan, maxaanse waafaqsanayn. ururkaas taariikh ahaan marka la yidhahdo fikirku waa xambaarsan yahay, wuxuu dib lagu noqonaynaa qarnigii tegey ayaa waxaa sida la ogsoon yahay reer galbeedka ayaa caalamul islaami ku soo duulay, bilaada muslimiinta badankood ayuu qabsaday, reer galbeedku qabsadeen oo gumaysteen. khilaafadii muslimiinta khilaafa cuhmaaniya ayaa ilgeeyeen oo meesha ka saareen, wadamadii muslimiintana way wada qabsadeen inta badan. kadib waxaa bilowday caalamul islaami ka bilowday xarakaadka lagu magacaabo alxarakaatu taxriiriya, xarakaadkii goomanimo doonka ama xornimo doonka oo la dagaalamay ee muxuu ahaay gumaysigii reer galbeedka la dagaalamay. muddo dagaalku markuu soconay reer galbeedku waxay ku qasbanaadeen inay wadamada ka baxaan, laakiin waxay uga tageen meeshoodii oy xilkii awooddii u dhiibeen kuwa iyaga la shaqeeyo dabadhilifu ah, oo iyagu soo tababareen, iyaga afkaartoodii wax badan oo ka mid ah xambaarsan ayay u dhiibeen in badan oo ka mid ah wadamadii muslimiinta. kadib caalamul islaami waxaa bilaabatay markii xaaladdu ay xumaatay, waxaa bilowday xarakaad islaami ah, dhaqdhaqaaqyo islaami ah, mujtamacaad islaami ah oo bilaabay inay ka hortagaan ama waajahaan mushkilada haysata muslimiinta oo ay diintoodii dib ugu soo celiyaan, islaaxiyaan, iyagoo dareemay dhibaatadu meeshay ka timid asalkeedu inuu yahay diintoo laga fogaado, saas daraaddeed ummadda in diinta lagu soo celiyo, sidaana cizigeeda iyo karaamadeedii usoo noqoto, xornimadeedii ula soo noqoto. muxuu ahaayey xarakaadkaasaa bilowday. xarakaadkaasi markay bilowdeen, dariiqa ay marayaan oo ay u marayaan hadafka ay doonayaan inay xaqiijiyaan ayaa marka kala duwanaaday, qoloba meel bay ka tustay, qoloba meel bay ka tustay. kama hadlay hadda turuqdaa la maray iyo wasaaishaa la maray, maxaa qaldanaa, maxaa saxsanaa, kee saxaa, kee khaldanaa, hadda kama hadlay. laakiin masalo taariikhi ahaan aan u sardinayo. tayib, waxaa ka mid ahaa marka xarakada la yidhaahdo al-ikhwaanul muslimuun oo masar laga aasaasay, uu aasaasay xasanul banna. xarakadaas al-ikhwaanul muslimuun oo ka mid ah xarakaadkii markaa kacay, kuwii ugu horreeyay taqriiban ka mid ahayd, waa laga horreeyay, ayaa kadib waxaa bilaabatay in ay xoogga saaraan oo iyaga ka tusto diinta meesha laga soo galay iyo aafada meesha asalku ah waa xukumka, waa dowladda iyo siyaasadda iyo garsoorka iyo xukumka. sidaas daraaddeed waa inaan xoogga saarno sidii xukumka lagula wareegi lahaa, sidaana diintii iyo dhaqankeedii iyo axkaamteedii iyo qawaaniinteedii iyo loo soo celin lahaa. halkaasay iyagu xoogga saareen. meeshaa waxaa timid marka inay isku dhacaan, xoogaa kadib ay isku dhacaan iyagii iyo dowladdii Masar ka dhisnayd, khaasatan sitiinaadkii, khamsiinaadkii ilaa waqtiyadaas bilowyadoodii inay isku dhacaan iyaga iyo dowladdii meesha ka dhisnay. tayib,
أسباب فربضان باكيني سي إن أي حركات إسلامية دقاقة إسلامية أي استاغان وفساد كي يفسقي إلحاد فربضان ومجتمعات إسلامية كسو كردي باتشري ومركز عد هويراتي دولدها إي أنظمة تاغن أينن دنك لهين إن بضان وكمدا أما أيبا قاركو تاغيرية حركات كي مركز إستاغين وحال بالله إن للدقاء لهم والله أركو من بدن ويجا كم إذا إنا الصعدان إنا حلك كقاتان إنا كرسي ككل وريجان مدحدي مركا حلك هيس كذي بوحاب اللوذي إن ليس كلها إنك تورط يرى أيام مركا وحول نقضي من الدلو يمد حبسية الجلا يمد عرر حبسي مركي للجلي أي واحد عليه هدنا سن حريص ترى إن الله رقمه أو garaacis haday tahay koronto in lagu baahday noqoto naxariis darro tacdiib farabadan in lagu sameeyo waxa waqtiga isaga amarka bilowday oo iyadana marka jirtay horeena u jirtay baan dhihi lahaa dhaafi qasatan dadka da'yartay u badnaa dadkii xarakaadka galay aqoon darro farabadan oo dhanka diinta ana waa jirtay oo aqoon badan sida hadda muxuu ahaay wax loo bartay oo diintii loo bartay ma jirin aqoon darro farabadan ba jirtay khaasatan usuushi salafka iyo kitaabka iyo sunnada iyo aad bay dadka ugu yareed garashadeedu xaaladda iyada waxay keentay marka xarakadii ikhwaan muslimiinka markay dawladdi Jamal Cabdi Nasir isku dhaceen in marka xabsiyada la galiyo rag farabadan والجماعة كم إذا هجان كذي لأن يرى ذي إن حبس هذا الوجود حبس جوديهس يعقابتي كجرتي ينحليس دردي يوحي الولاد رقم يدت كاسي حبس هذا كجراي لأن يرى دونا أقوم تود يسكير تو أقوم بدن أي سن لهين حماس بدن الدينين نكوت هاجنية أيام مرك واحد لسي إن اعتماد السؤال أه محل ينود ليا maxaa la ino xiraya maxaa sidan la ino ugu cadaabaya kadib jawaabtu waxay noqotay diinta darteed kadib waxa soo baxday inay noqoto inay yiraahdaan dadkan sidan ino galay diin darteed in ugu leenay in ugu xirxirahay sidan inay yeelay ma muslim ba horto mise waa gaalo su'aasha sadalati damiirada dhexdooda kadibna markii waxa soo booday fikrada haysa nimankani islaam bama noqon karaan waa gaalo waa dawladdi iyo nidaamkii iyo xukaamtii waa halkaas marka waxa ka dhalatay sujuunta dhexdooda iyo xabsiyada dhexdooda ayaa waxa ka abuurmay afkaarta iyo mabaadiida kooxda marka dambe la bixi doonta jamaacatul muslimiin iyagu magacaasay la bixay laakiin caalamiyan iyo iclaamiyan waxa loo yaqaan jamaacatu takfiir wal hijra جماعة ضدك جالسة إن مجتمعاتك اللي جه الجرود ولا جرح بحنا آمين سن مجع عصي إعلاميا عام كل نقدين لكن يجو حيلا بحنا مجع إلى هذا جماعة المسلمين وأنا يردي حبسية ذا كل شرتي أصل قدم إخوان المسلمين كسر شيء ذي خاصة كن سجال بقول يلي حدا يشنتي مركي حبسية ذا أي جلها كدي من السنة كي كدم بيجي للدلي سيد قطب وجمال عبد الناصر يدولة دي سي اي ديلين مركز ايا فكر كا بذور تي سي اسس كيسو تقريبا لن يرادا ان لبرو لأيو او لبس لأيو لغان نقاشا بلاواتي يعني حبسي يضل احضو دا سنة كي يكون سقال بقول لحدن يتضوبة دي ايا سردون كا دولة دا مصر ايا داد كي حدنا لأن يردي حرنا ودادي حرنا أي وحى لقد البضي إن يتاجران دولة دا جمال عبد الناصر دولة دا ودن كردس إن يتاجران مركي لقد البضي صدق قيود بيو قيب سمين مرك قيب بيو قيب سمين قيب كم إذا مركي بوي تاجرين وي أيدين نظام كي تري سحب سيدا أيوة بحان شقوين كودي أقول نقدان سيدا سيئلين
qolada marka xabsiyada waa laga saaro iska sidaa intoodii badnaa way iska aamuseen waa taageerinaana mayna dhihin ma taageerinaana mayna dhihin shibba iska dhihin باعتبار إنه يجو حالة الإكراه كتيرة وقصبنا هاي بدهن سيداس درادة دو إسكا أمسة قلص دحاد أردالين يرى أهيد أيا مركا سو تشيدين تي أهيد دولة التاقيرة أيا كوريمت وعارضي وحي إعلاميين إن مدحوينوه قالي يجا سكو قنعي نظام كان ودن ككرد سنة إنو قالي kuwi xabsiyada kula jiray walaalahoodaha ee dawladda taageeray xabsiyadana saax kaga baxayna ayagana waxay dhayn waa gaalo way ku darin iyaga islaamka way ka bixin bay inta kaliya mayna ku gaabsanina waxay dhahdeen dawladda gaalada ninkii aan gaalaysiinina isaguna waa gaal dawladdaas sida dadka u galeys ninkii gaalnimadeeda ka shakiya ama gaalama ah yiraahdana isagaaba gaal isagana ku dara mujtamaaci kala soo haray mujtamaacu waa gaal bay dhahay soo tahay tahay laana hukamtan gaalada iyo nidaamkan gaalada gaalka ah ayay shucuubtu raali ku yihiin oo taageersan yihiin sidaas daraadeed shacabkuna waa gaalo soonkan iyo salaadani waxay tukanayaan wax anfacay ma wax jira ma fikirkaasi xaqeeb uu ka dhashay wuxuu ka dhashay xabsiyada dhexdoodu ka dhashay dhalinyarada dhexdoodi uu ka abuuray fikirkaasi waa fikirka marka la baxay ama loo bartay markii dambe at-takfir wal-hijra la baxay waa magaca caanka ku noqday ayagu sa waxay isu yaqaaneen jamaacatul muslimiin tayib fikrada iyadoo xabsiga gudaheeda iyo dhalinyaradaasi afkaarta qaadatay ama iska dhaadhicisay waxa ka ahaa injineerka ahaa afkaartaas oo yaani sujuunti xabsiyada dhexdooda ku balwareeyay nin la dhigi jiray Sheikh Cali Ismaaciil oo ka baxay Azhar oo ay walaal ahaayeen nin la dilay Sayid Qutub oo la dhigi jiray Cabdi Fataax Ismaaciil lixnin oo Sayid Qutub la dilay ayuu walaalkii ka mid ah ninkaasi walaalahay Sheikh Cali Ismaaciil waa ninka xabsiga dhalinyarada afkaartan marka ugu horeysay qaadanaya ninkii fikradan injineerka ka ahaa ee muhandiska ka ahaa ee balwaradeeda lahaa dhalinyaradana odayga u ahaa laakiin waxa dhacday fikradii wuxuuga kadib uu ka noqday dawladdu waa gaal shacabku waa gaal ninkan gaalaysiin waa gaal war waxaasi wax macquul ma fikraddi way isaga soo noqday waa ka tagay markuu ka laabtay ayaa fikraddi iyo hoggaankii xarakada waxa la wareegay dhalinyaradii iyo hoggaankoodi waxa kala wareegay ninka lacaanka ah ee la yiraahdo Shukri Ahmed Mustafa ninka way ninka marka xarakada ku caanbaxay afkaartana marka dambe sii bisleeyay faafinteedana qaybli wax ka qaatay isaga ururkii la wareegay Abu Saad baa la dhigi jiray dhalinyaradii ikhwaanu muslimiinka ka tirsanaa buu ahaa waxa la xiray sanadkii 1965 baa la xiray oo waxa loo xiray inay jamaacada ikhwaanu muslimiinka ka tirsan yihiin darteed baa loo xiray waxa mulfit ah oo xusid mudan marka wiilkaasi uu xabsiga galayo afkaartan ururkana uu balwareynayo cimrigiisu wuxuu jiray 23 sano uu jiray oo fiirsada 23 sano jira oo wiil dhalinyaro ah hadana aqoontiisu takhasus sharci ama ah intuu xabsiga ku jiray soo socotaa ayuu wuxuu qaatay shahaadada jaamacadda wuxuuna ku takhasusay cilmiga beeraha waa dhalinyaro dhalinyaraha ahaadee aqoontiisu aqoon sharciye ba cilmi beeruhu ku takhasusay masaa'isha waaweyn ee halista ana uu balwareynayo tayib
سنة كمركو أهكون سجال بقول تدبات يعني كوجي هجرة أيه حبس قال لك السوداي حبس قال مركل لك السوداي كذبنا وحب الله بي إنه دتشيو هيكل كتنظيم جاء أي جماعة دولاد يعني قابل اسمات كما مولاد أورك أولي هاي ومرك هذا الشيء طيب مركز واحة الله مبايع عضي وبلن الله لك علي وبيعلق لك علي إنه أمير المؤمنين ما أمير الجماعة كليما كوحدا حبسك كتشرتي ساحي بدي أورك حبناها كليا إنه أمير يهي ما لكن هو أمير المؤمنين لو رويلو حبس كتشرنا ما يجب يقاهستا مؤمنين تعلن أمير بوي جماعة إنه إسقى هو جان كذا يهي أي بركة بيعلق ولا جلي سنة كا إسقى مدة كذي بعد جا وركة حبس وحدنا جلي والسود داي وحسيبه وتي وسيفه فيه مدة كذي أي واحد لقته مي وحال دلي نينكي أها وزير كأوقاف كي أرمه الدين تا مصر ولديه شريع الشيخ حسين الذهبي أيال دلي سقر السعودية اللود دلي كذي من واحد لقته مي إنه يجو دلين مركز محكمة الله ساري بقلال كم ذا أورك حبنه سنة كمركو هكون سجال بقول تضوات أن يتضوات ميلادك أي شن كم ذا هجانك حركة وحلو حكم الدل وحنا كم ذا هرجاس شكر مصطفى والكيراي أضيق وها حركة يعني الماهر عبد العزيز بكري كذبنا واحد دل لجوف لي أو للدلي سنة كبشي ماري صدن كذي كن سجال بقول تضباتني السديدي أي واحد لدلي شكر مصطفى هي الرجي حركة ده الجامني قيادات كذا هي أي دولة مصر ليس أنت سمر كده عدل كذب حركة دي هي أوركي مبادئ دار رميسنا وسيشرح دونا مبادئ دودي وحي بالله بين مركا إنا إسقريا الدولت بيلا دجال من قاعدة أنا أذق نوالجو قبض وعيب الله بين مركا كده بين إسقريان وسقر سودية أي دعوة ودي قوتا وحكلوا بالله بين إن أفكار توضا بنان كأم سافريان ومصر كسارة وعالم كأنتي سكال الله كلا ديره أيجو كفى إذا سنة يه دنيا رضا مصر إيمان إسا وحبر شذا وإيمان إسا إن الله حيران سيخ قرصودي خاص خاصة كدي من أفكار تكرر دعية خاصة مصر حيل جواحي أهي العالم الإسلامي أنت بدن أزهر يملها سعيل يلور راسنشر موقع مهم يقول هاي هل كاسا مركا وحي يما دبا كجفا إذا سنشر أفكار تسيهوس أنت وقعد على دعية أي مركا عالم كلا لا لا كلا آدي شري سيدا سواح كفاف تي أفكار تلوي قانو التكفير والهجرة أصل كيدون هل كاسا كسب لا بتي كدي من سيدا س عالم كوفاف تي طيب تواسي قد صومالي دا أنو نماذ نمرك إنك قرمي نسوك كارد فكرة داني حلقة أي ديغان دا صومالي دا سوك الشي وحوغا خلاف باكة جري لكن انتان أركي وحلو بدن يحي قرنقي تغي تضباتنا ديسي آخر كذا تضباتني سديتكي تضباتني تضباتي ميالهاس إن أي صومالي سوك الشي فكرة داني وحان سوك لي دلين يرى صوماليات و مصر تجي قرب راهية أفكارنا هلك كسوق قاتي قروح لي إن ما ودات كلا أول إذا عبد القادر الشيخ محمود وحركة الأهل حركة اللي تجرى الصومالية مقدشة مركا كتشر تي أضيع كأها أي السعودي جوح وكلك والمي نمن مصاريع أو فكرة دي حمبار صنبي ماشى إسكو أركان مركاسي كوكان عيان وصار نقد يسوى فكرة دي حمبار صن مركاسو مقدشة اللي يمت ما مصر با دلنيرة تكتوكا كنتي موادات كاسا كيني اذيقا حلية داسي اي فكرة دو كسو بيرتي ديقا مدى صومالي ده خاصة مقالة ده مقدشو ومركا اهاي محو اهاي ماشا ثقلكا ويالو اهاي كدي واحد باللو دي فكرة دو اني كوفافتوه دلنيرة ده صومالي ده او حماس بدن مركا قبي ادو حماسيسنا حماس الدينيت قبي ها أهاتي أقوم درفر بضان أي حيسي وآن دين تا أقوم بضان أولا هين وحسا عديي أفكار تاسي إن يفافتو قاليسيين تا مسلمين تا إن لقاليسيو
مجتمع الصومالي جا وقت جا وحاسة عدي إني كوفة فطرن يرضو أي قاتان موقف كي حكومة دي ملتري جا هيد يوضن ككرد سنيد حل جاز موقف كي أي استاكتي يوم ممارسات كذي دين تكهر كذي أي ساعدي حماس بدن نجلي لأن يرضى أفكار تن إني فافتنا قيب كاه خاصة مركز صوصارتي وحلو يقانو حير كقيس أما الأحوال الشخصية و حالكي أي فرق لسي شرع عدو دجسي وأي كل واقضي الرجل يضمر كوين السمية و أحكامتي قورك يفوريتان كأي فرق لسي بل مدحي دولة دؤو باللابي إنو كتشيس تشيسو آياده لحالك وضعي النوع سو كلام مركو أبو رمي قيبو حكرنو قضي حماس فربضان يعضف فربضان قال يرضو إني قادان والنظام كان لسان إيه مجتمع عيسى إيه كل إيه أفكارته ميلها سوكالي كعراتها طيب المهم علماء دي مركي أفكارتها كهرتاقين إيه قبلقن كقلدن النظام كي مركا لسناء الدين تكولر لقمي إيه إسبدل كأودون إيه إنو دين تكوصة مي مباديدة أساسي مركي علماء دي كهر يمادين ويلاهدين مغض مصح سنة دين تلما بدلي كرو يا نظام كي شو علقها وحنا قضي جوابتي سوين علماء ذي كذبوا وحول الله يوم يوحى حبسية ذك اليوم ومدوين كلا جديسان وكو حكم طيب طريق به دول القاني سيدا دبنا أفكار تغلوية أحد جذب كقصليس وحي طلتها أو كأبو رنتها أنت بدن أو ككرتها أو كبربارتها بيئاتك أي كتشرتو إضيهاتكو كتشرو بيئاتك قال لماذا إيا فسادك إيا فسقكو كبادين مسألة الله بعدنا مركة الله بعدنا محوء هاي ضدكي وروحاني مصح سنيري حفسي إيا دل إيا إضيهات إيا إريد إيا الضبقل إيا حالة النوع عصو كلا مركة أبو رنتو وحا أبو رنتا حالة ليلة حالة لو يقانو ردت فعل ليلة ومحوء هاي إسكعليا رد الفعل قاسي وحي كيني سامركا إنا يدونا رنكا كلا إستاكت لأن غلوي غلوي بردار يعني وحويان مركي نظامكا يدولدها يغو غلوي يحد قدب سميان وحاد لنا يتيار رنكا كلا أو يساقنا حد قدب كسا ليسان وكسهر جيل حد قدب كي مركا وحو أبو رمي أنظمة غلوي حركات كان غلوي كسا ليسان الرماها ساعدي إن أي لن يريد سوماري دا حيث كفافا وحد دور كلها يو كاني وين كلها سيدو كله هنا الفكرة دو لن يرد لحظة كفافتو أقون ياري ترتي سانهوري بأوت الماني وكتبت خاصة كتبت السلفك يكتبت أي مدو قرين يأسوش مهم كاي دين ته يحال دانو كالي دين تقاب كي علاجي سي أقون تاسي انت بدن مجرين وحاكالتو دور مهم كلها أفكار تاسي هنا فافتو كتب مركاسي ودن كسو قاعدين ورق إخوان مسلم كم إذا أي قرآن خاصة كتبتي سيد قطب وكله كتب حي أهيد إطلاقات كذا كلمات كاستعمال يسوي إن بدن أو كم إذا أي كم مقتو مجتمعات كان جالسين تود وهذا كلمات فربضنا أرك إنه يكون استعمال يان بيانات كان هذا أي أخرين وكلمات كي كتبتها كقريدوا كتبت مركز سيد قطب وقت جا ودن كسوق شيء ودلني يردو أخريان قيبة كأهيد أفكار تن حق سبني ماذا أم غلو وجاه إن أي ودن ككوفة أفتوس إذا كتاب كيس معالم في الطريق وكله نحو مجتمع إسلامي وكله العدالة الاجتماعية في الإسلام خصائص التصور الإسلامي كتبت أخرين تيادو سامي وين بيلاح يا أقون درادة محو أهاي تشيرتي عامل ككلي مهم كأوحو أها سيد وكله وحا مهم المهم مهمة واحدة هاي مركي أفكار تاسي أي صومالية صوغة شيء علماء دي صوماليات ويكوهر تقيد خاصة علماء دي سنة ولا واجهي ولا قهر تقيد ولا رديي يعني وحوي كتبتي السلف كرضوان الله عليهم يوحي لغا قراني بالا فافيي خاصة رقي كي من جامعات كالسعودية ووهر ريو الله ونحرست شعبد قادر نور فارح شعبد قادر قعمي iyo rag la mid ah ayaa markaasii aad uga hortagay afkaartaas dhalinyaro aad u farabadan ilaahay sabab uga dhigay inay ka badbaadiyaan
أفكارتاسي محو أهاي تكفيرغا أما غلوغا أه سيداسي أي مركا صوماليا خاصة مغالا مقدشة أي أفكارتو كسو قادي سيداسانا انت بضان محو أهاي اللاشيغا رجي لعاصرين تقريبا واتشوغان وعلمدا إيو رجي حلقا دان يرد أها إيو رجي لأتو أضيالا بواتشوغان ورنتي وحوي مسألة وباهن سيفي عالو سجلوي كذب واحد عضي لأن يردي مقدشة قاتي فكر كان تكفيرك ومجتمع إنه قاليه دولة دون قالت عدي أن قالي سنين أي قاليه أفكارتي نوع أهيد وحاق ضدك قاتي لأن يردي كوكا عي لا بقي بوض بيقيب سمي إيشان دوني إني نسو قادنو هل كموا لا بقي بوض بيقيب سمي قيب وحويان وقيب تليرادو كوحدة تكفيرك اي موقتة اي علاني جين قرصوني وانا كوحدة اوهو قاميو نينك ليرادو محمود نور عثمان كينديد او اه شيخ كوحداس امير كودانا اه مقررات كودا دينهان اي كردكتان اساقو ادتشيه سيدا كتاب كيسا دروس في منهج الحركة كوحداسي وحي نقوتي كوح أيضو وحا أي قبطية فكر كي قبطو أنقر سنين أيضونا أنس قرينين حبنا هذانا أنقر سنين ميلك قونينا إسوغو تكتو إسوغو أرطا وكوحدة أينو هادة تكفير كالرسمي قاونا قانو إيه هادة حرونتو دا أي تهي مقالة دا قربو إن ميلا فربضانا مساجد كله صوماليا كميدا كوحداسي والتكفير كعلنجة ووحي قمان مجتمع إنه قال يهي تبعا قاليسين تدولة يوم حوا هاي بيكو بلابين كذبنا مجتمع قاليسين كذبنا وحي قاليسين محوا هاي علماء كذبنا أرد إسلامي كها كل وحن أركو ضاهين وقالوا كل وحن أركو ضاهين وقالوا كوحداسي وكوح موقتو يدور كوضا عدا يستي وبنان كيالوا كوحدة لباد وحي النقدين لمن يجون التكفيرة وقوائن مجتمع قاليه وحان إيجا هين إني قاليه لكن هو إسقرية ماشى قلضن كالوحو ذا أي مجتين وبنان كدكتين أيجا هو إسقرية وحيسكو قنعية هذين اسمو تشنو مرحلة مسامح يسيه أين إسقرينه سقر سودي أنا وحي أنك وضنه كوحدة سوى كوحدة بهذا وذاده أي أي قانين عانك كن قضي مقع لي لهذا تكفير الجو مقع سيعانك من الصومالي هذا نحيد وذاده بهذا وذاده آدو يقانا ضدك عامدي آدو قمو رحيا كوحدة سوى حال لي لهذا اللقو يقانا تكفير الجو بالي لهذا وحاه قابية وها وقضي وها وذات كان مكدو الشيخ إني عبد القادر الشيخ محمود dhalinyaro farabadan ama dhalinyaro koox ah ayaa afkaartiisi ku dhagtay oo takfiir wal hijrada masar ee hadda ka soo sheekeynay manhajkoodi qaatay isqarinta in isqariyaan oo muxuu ahaay ay dadka iska qariyaan isqarintaasi macnaheedu waxa weeye in mujtamaa limadama uu gaalay dawladdiisuna gaalata mujtamaacuna gaalay wadaadadiisuna gaalayeen مساجد أي كنت كنا يانا أي كنا إيشو كليهين مساجد بعينا هين مسجد ضرار أي واحد لم يدأيهين مساجد بعينا هين مجتمع نوعها هذين نوحي إنه مو شيء صنوا ما بد بعدين كم أنا دحشري كرنا وقالوا سيل يلاوا هل كاس أمريكا وحي النقدين أي جينا إن أي كلا بحنا قل أي جا كم يدا كوحدة كم يدا وحوجا حالة دي بقول عليينتي دور كي قالين badaha inay ka maleega ka dabtaan bay bilaabeen ilaa hilibkii dadku waa xaraan oo weelkoodii waa xaraan oo waa gaalo mujtamaaci oo lugma dhex jiri karo maxaan sameynaa waa malee inoo raadiyo markaas waxay galeen inay xeebaha badda galaan oo meelaha maleega ka dabtaan oo meelaha maleega ku shiishaan oo halkaas calaf ka dhigtaan oo mujtamaac ka dhaxaraan qoladii nooca ahayd قال إيه كم إذا نلاشي أتكيد عريضي جاهد ويحمل وياه
wax la xambili kar maaha. Kadib taasaa waxay sabab u noqotay inay fikirkii ka soo noqdaan oo ay dariiqa saxda ay manhajka saxda u soo noqdaan. Qaarna fikirkii bay weli ku sii dhaganaayeen laakiin waxoogaa adaygii bay ka yara bedeleeno mujtamaca aan ku dhex jirno laakiin aynu qalbi ahaan uga go'no waxa la yidhaahdo alcuzla shucuuriya dhahan ana am alfaasala shucuuriya adeer kama dhex bixi karno ma fududee laakiin inagoo ku dhex jirna qalbiga aan ka nacno qalbiga ka goyno marka wax weeyaan qolyahaas isqariyey hoosna ka wata muxuu ahaayey ka wata afkaartoodii ka faafinay oo dadka mid ula xidhiid saaxiibka u tag fikrada hoos ugu sheeg markuu ku qanco ururka ku soo dar haddana mid kale raadi midba mid ha raadiyo wahaa kada dariiqaasay marka qaateen inay isqariyaan dadkan iska dhex galaan. Qoladani marka waxaan soo wadnay wax weeyaan qoladan hadda is-iclaamisay ee aad maqlaysaan waa qaybtaa dambe ee takfiirka waay. Halkaa inaad ila soo gaadhaan baan taariikhda u soo akhrinay. Fikraddu xagee ka soo bilaabatay? Masar bay ka bilaabatay. Markay dowladda isku dhaceenna way isqarisay. Soomaaliya markay soo gashay oo iyadana la waajahayna qolo ismuujisay oo qarna iyo meeshaas saldhig u yahay oo haddaba muuqatiya waxay u kala baxeen qolo isqarisay. Qoladii isqarisay way maanta waxay is-iclaamiyeen marka. Qoladii isqarisay ayaa maanta waxay isku iclaamiyeen as-saadicuuna bilxaq. Muddada iyadee marka maqnaayeen ee 40 sano ku sheegeen waa dul istaagi doonaaye xaggay jireen baa isweydiin leh. Su'aal ma war 40 sano xageed ku maqnaydeen? 40 sano dadkay ku dhex jireen laakiin waxay xoogga saareen waxa loo yaqaano majaalaadka yacni adduunyada ganacsi. Saas daraaddeed hanti fara badan bay leeyihin waa urur hanti badan leh. Magaaladeenna Nairobi waxaa jooga rag tujaar ah oo iyaga ka tirsan oo la yaqaano hanti badan leh, ganacsi bay galeen. Qaar ka mid a waxay galeen tacliinta maadiga ah, injineerinta, injineeriyada, caafimaadka, muxuu ahaa cilmiga beeraha, muxuu ahaa cilmiga dhaqaalaha, halkaasay galeen. Saas daraaddeed raggan hadda is-iclaamiye Soomaalida ah ee ama iska iclaamiyey Hargeysa ama Muqdisho ama muxuu ahaa meeshii lii jiray Garowe iska iclaamiyey waa rag la yaqaano. Waa raggii waagaa hore xubnaha ka noqday ururkaas bay ku jireen oo la garanayay in badan oo iyaga ka mid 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 baa loo yaqaana. Ragga iyaga markaad fiiriso waa injineer, waa ustaad jaamacadda wax ka dhiga, waa ganacsade, shirkado maamula, halkaasay ku maqnaayeen marka 40 sano. 40 sano halkaasaa lagu maqnaa. Inta waxaa u dheerayd ninninkii ay heli karaan oo la xidhiidhi karaan si hoosoo saaxiibnimo ah inay fikirka ugu qanciyaan oo isaga ku soo geliyaan. Waxaad ku garan kartaa inay sidaas tahay taqriiban 40 sano inaysan wax badan injaasinin waxaa ku tusaya inta meesha ka soo baxday ee hadda ka soo baxday miidiyaha ka soo baxday waa rag kontameeyey iyo wixii ka weyn waay. Inkastoo in badan garka xireen haddana inta garhku ku yaallo waa ama waa gadh muxuu ahay gadhcadde ama waa gadhcase wax dhallinyaraa ku arki maysa. Marka muddada iyada ah waxay ku maqnaayeen dhanka adduunyada. Waxaan marna ka dhex muuqanin nin caalim oo sharci ah, nin caalim ah oo takhasus u leh aqoonta shareecada. Maxaa yeelay waaga ay takfiirka qaadeen ba kutubta yararka inay akhriyaan mooye waxbarashadii diiniga ahayd inay sii kordhisaan oo culimo noqdaan waa ka leexdeen. Waana afkaarta inta badan lagu yaqaan dadka sida lagu yaqaano weeye dadka afkaarta quluugiya ku dhaca macna. Marxaladaasi marka waxay rumaysnaayeen inay tahay marxalo qarsoodi ah oo u dhiganta marxaladii ugu horreysay dacwada Nebigu bilaabatay oo marxala sirriya ah. Marxaladaasi markii laga gudbana qaabka iyagu wax u tartiibsadeen waxaa ku xigta marxaladii Nabiga la yidhi sallallahu alayhi wasallam fasdac bima tu'mar. Marka waxay isku qanciyeen
مرحلتي سريد ونصور افني هذا وحين نسوق قالني مرحلتي فاصدع بما تؤمر نبي محمد وحي لغو امري بنان كديك موش سيداس درات ودمغ خودات كغرنيسان وحي لبخين ها الصادعون بالحق فاصدع بما تؤمر مرحله اسان سوق قالني وحي مرحله الله ولتوي يا مرحلة الإذن بالقتال بالله أمر وينوص صعته وتلمام دم مرحلة الله فصيح لها الدجالما وضد كلاية وحقيقة بالله ويا أمرك قاتلوا الذين يلونكم من الكفار كوا إذا كحجة قال هذا أكوب بالله حقيقة بالله ويا أمر ومريك إن يروش يوحي هذا ينباش ما يقال كأوجد ويحجة وأذكى أي كابلة مرحلة أمريكا ولا سوقها، لكن مرحلة هذا يسوق عنين فلسفة دي أدبيات كده أمريكا لفيري ومرحلة فصدع بما تؤمر قام كاسي أمريكا وحط ترتيب سدان سؤال وحلي سوي الدين كريا لو ذاك وحط أو ميدنا اسمه تشي محمود نور عثمان وهو جامي إيه كوحدا إسقري سي محاو دحي منهج كمرك اللي ده هذا حقيقة هم وحفرق وينه ما دحي لكن كلية واحد يسكو فارقة مهم كأوحية مراحيش الله مرة يو يقابك الله لهم عاملون يو قل هذا اسم حمود نور واحد يسكو قنعيان مرحلة الآن مرنا ومرحلة دي كفو أيديكم بان كتشرنا ومرحلة دي الدقال كولي اللي ينوما إدمين أيها لفتوض مرحلة هذا اسم مرية لكن واحد يسكو قنعيان دين توحي أنه هذا كل رغم كرنا كل رغم دمر كان حجابنا سجد أنه بسنو أنه قوني سؤرورنا مجتمع مسلم أو مؤمن أي نقولي أسمى يسنا وحينا نيجي نقرصني قل هذا السلاس قل هذا وكدوا من مركز قرنتا هي دين تي أو رقم كذي هي مقال كي وداد نمو أو لقى عرر مقال كي وداد نمو يا الله جوجو قرني دتك إسقاط حشر على يال هذا مركز اسمه شيء هيا سومالي ده كومنتية ده أي كبح هنا هيا قار كم ده ورجع آخر ده حوله ميت بقى حوله والله يابه هبل كني أنا كمعلم بوئه أنت صوصنو معلمي وحنا كمان بدري من بق قل الشركة ده وحيلة ده ورميت كنا وحدي بناي وانفصل الناي لما بقولين قل الجمعية بودي بتنمد هذا الشجع يوم على هالفصلية مركع يعني وحويان إسقرين تا إنا إسقريان ضد كتحدي سنة كأوغار صدان أيها أيها مبدأ أه دين تأنت هذه كلنا مركي أن دولة على تهل الراديو لكن مركه هراء كوحيرة استربية سه وإنه أساس كن نقضه سداسي مركي لجتقو فروق فربنا أرد حيسو مبدأ أم تشرتم حي لو حكده حي مبادئ دواوين أنت الوامي دون أنت بدو يكده حيس سان صوت المعني مراحيش هسي مريان مرحلة مكية وسرية مرحلة حكتو فاصدع بما تومر مرحلة الصدع وهذا الرميسين إن مريان مرحلة صدحاضو مرحلة الدقال كالله إدمي الدونه وأي دقال كبالله بالدونان وأنا مرحلة بيان كسيدة كوتي بدأو تلمامي يا بيان كالنس ككوي بدأو في إرسادة وحيو يلي مركو صوت المامي إني سندعات عنف أهي ورورادا دقال لما يا يوح بربورين يا يوح قرحين يا منهم بيدي حيث لأنك وحنا الأمري إن قعمها اللابن كفوا أيديكم قعمها اللابن الأمري مركو صوت المامي كدب وحيري وليس هذا إسقاطا للجهاد في الإسلام ولا للقتال في سبيل الله ولكن كل شيء لكل شيء حين ولكل مرحلة حكمها والله لم يأمرنا بذلك إلا حين تكون لنا دولة كما كان لرسول الله صلى الله عليه وسلم مركان لنا هاي أنا وحنا قربضنه وحنا ما قرحنه ضد كان ملله إنه دي جود ما بنيسن سيدا الرضا سوك عليه تام عنه هذا ما هابو إن جهاد كي ديدنا قتال كي جد كي له لقط دجال من هنا إن إنكر إنه ديدنا ما لكن وحويان شيء والبوختي بوليه مرحلة الوضبنا حكم كذا خاص كي له الله نما أمر أرنتا أو إن دجالنا جهادنا إلا مركي أن دولة هلا موي سيدي نبي جب أحاس الوات ربي وسلامة مرك ما حيش سجيا يا إن الدولة دي أدلته كذبنا دولة دي مدينة أو كلا إن أدلته كذبنا دجال كلا بلا
مراحيشاسي مركا وحوكو ترتيب سي وحينو بحكتا إني إنو تلمانو سيدو كالي أفكار تا اتجاهات كان نوعا سيسكودر كوا مصر كب اللوضي كالصومالي أسو قدبي لبدي سقيبودة كالتشابي أفكار أهان محي الرميسي وحي ردان دول مرو عنصر كأساسي أفكار تود وحويان إن أي قاليسيان وحان إيجا أهين وحي أن أيجا أهين أن أرك كتر سنين أن كأبتر سنين إنو قالي هيو وحين كب الله بين إن حكامتي مضحدة قاليسيان لأن الدين تيله وحان هاي بحكوميان على الإطلاق أيجا تفصيل كسامين كذبنا إني ضدك الحكومة يا شعب كجاليسيان يقوله حكم كقال لماذا دولته كلك ميان يا قوانين توضعها بيرهالي كويهن شعوبته ونتجدون النص كهذا الكيس بيان كويه شعوبته وحي قال كويهن وحي رالي كن قدين أحكامته يا قوانين توضعها دولته حكومة يان سداسي شعوبته نقال كن قدين طيب محاحقة علماء دينا وقالوا بين بيده ويقولوا محيوك قالوا بين لأن دولة قالوا ذا كول يشعب كان قالوا ذا بيحكومي واي ويقاليسين واي ووحل لو يقال أنه هذا قرن إنسان التكفير بالتسلسل وأنا ماشي وحكا باللابات دولة قالوا باللابي ماذا حدا دولة مركي كباللابات كدب شعب كان لو سودقي ويستغنوا لقو حكومي علشان الرالي بكوية وحن شعب كي مركي لغا سو قدبنا وحالغو داري ددك ان حكم كودا كو وافقسنين او غاليسينتا شعبك ان كو وافقسنين علماء هنقدن امر الرئيس الاسلامي هنقدن كو صار راعينيا وهكذا قاعده من لم يكفر الكافر فهو كافر بالامرين امر الكاسوا طيب وحاكم اذا اصولشودا يا مبادئودا كميدا عيد كاستو اي فكرودودا او بندغان اون اقبلين أما إنتو فكرة ديسا فكرة دودا أقبلا أن أرورك كم من نقنين أن إمام كودا بيعلق لي وقال هذا ما أنت لنلتاك ناتو وروحني صح ما وشريعة إلهي إلا حكومة وواجب وأنضمدني دولتها وحي حكومة يار مصح سنة وإن دينت إلهي اللون نقضه ومجتمعاتك بارورتينيس وتوحيدك أتصحيس هذا أرور كودا كم من نقنين وآذن أمير كودا بيعلق لي قالبات طيب كذلك عدي أرك كم من نقطة وأرك هذا الدب وقبحها أسألنا وقال مرتدى الرضا قلوه قاساسي كسمية صمارك كون هو بيسان حتى صمارك هذا أرك هذا انتهت قشعات كبحها ويكدليه مركا حتى هذا قشعك ما بيحكرت جماعات إسلامية أورات أورضة إسلامية أيها أكتر تصدق كانوا قالوا ووتجد دونا هذا البيان ككوي مدمشة ملاحظة إنه كبيحن دونا إن شاء الله تعالى وحكى لي قبان أورضة نوع عن أفكاره وذا كم ذا كتاب كإلهي السنة النبي أيها حجة كلية طيب السنة اللفت هذا أحاديث النبي صلى الله عليه وسلم أنت أيها هودو ذي فكر كودا أيسليهم ويوافق صنطه بكقاضنيا انت فكر كودا وي كسهر جيدا اسليهن احاديثا كميدنا معناه هذه اللي حينه هذا ضعيفين كران دو ضعيفين حديثا انت هودودا وافقدي كقادله نصوصتي قرانك اي سنتنا وحسب ايغو تفسيرك ايسو فهمه سداس درادت عيد كستا او ائمه اي علماء اقواشودا اما اجماع قاته صحابه اما قياس كدليشده اما مصلحه المرسله اما استحسانك أما قول الصحابي الذي مختلف كأهيد أيجا أكتر معتبر كمان بل قار كم إذا وحي قوانين وقالي إنه يعني قال لي ما يكينش وحكم إذا أفكار توضا أقواش أهل العلم كي محققين تأه إيو تراث كي بحال كي أي علماء ذو كتاجين إلى الصحابة إلى مانت أو تفسير له أو شرح أحاديث له أو أصول له أو مصطلح له أو فقه له وحي علماء ذا إنه كتاجين أكتر ذا وحي قيمة كمله وحق قيمها لوحويان نص كم بين التعامليان أمير كود سيدو أفسراء بين علماء عملونيان وشيء غريب أمير كود بعد تفسير كإسكال من خلاف كران هذا قليهن أحرس محمد عثمان أحرس قرنية ملان أحرس كتبت أي أخريان
وإسقوا كو قري مقررات كيسي إسقوا قري أيها كتبوا من خلاف كران كو النسيقو قالوا أمير كودا وحي كي مبدأ يكتب توت المملكة وحي كبعزن كتبتي أي مدى يخدم ذي عقيلة هاي الوحكة استلها أكتر وحكة سوقات مال سيدا أزدراد بعض حد رامي كرتام وتجي دوناي بيان كأت أركتين والله وضع قيود حال قول أو إمام مسلم أوليه كمين سوقات مال حال قول أسأقول لي بمكرر هذا الفضل بدن صور نقول قرن حيوم فربنا بيسجتشر هذا مع ذلك هل هذا الأخ أو نين عالم ليه هاي أو يسوق قريان كمتشرة بالله وضع بيام لأن وحويان أئمة يا علماء أقواش هذه التفسير كذا يا شرح هذا أكتر ذا وزوين كمله يعني وحوى مبدأ ذا كمتة مبدأ أقوم وأبدأ ذا أقوم يسوي حكم ذا وعنصر كله هذا إن لقيه جروده مجتمعاتك ما دام قال يهين مجتمع جاهلي هاي إن لقيه جروده طيب عزلة داسي أما عزلة مكانية هالنقطة ميل لقى هذا أو كله هالهرو أما عزلة شعورية هالنقطة محوها هاي قلبها إن أت كجوضة أو أت كجرح بها بأنه عاصو كله هدي أي هلي كران أو يسمى سنة يصير هذا قليها قارقودة كل شيء وحكم إذا سلدي تدرج كا أو أي نصامرني إنت هسي وحوي مركا مبادئ ذا إيه أفكار تأور رضني أي فميسينهين أصل كيدو نمشي كسب الله ذي كسب الله بتي أنصو شرح جماعة المركة الصادعون بالحق لبح ذي تاريخهان دب جلس كودو هالكاسو قلاء القاصين كاسو جذن ييجا مركة إنه أني ما أنو بيانات كودن يا أمير كودن أنك باللونو أمير كود مصطفى كامل محمد حسن أو بيان كلا وضع بيان بأخريه وذاتك ولاد كاسي سيردي سداتيجا هي تاريخ نولوليت كيس وحيليهين وحكور الشيء مقالة القاهرة كون سقال بقول يصدني اللحذي ونش طيب وميلادك وحو معلن كان نقضي جامعة أم القرى أم ككتالة شاني الله تنصنو أي معلن كهب عليها كل يد اللي لذا كل يتدعو كلية دعوة وصول الدين تاريخ دي سمرك لسيد دبقلو وذاتك شيخ مصطفى وحوكو درمضي جماعة الإخوان المسلمين مصر أيو وحوكو درمضي وكم من نقضي وحب كم من النقضي سنة كي كنسا قال بقول كنتن إيا اللبذي ميلادي حب رسمية وكم من إخوان المسلمين كنو عمري جيسونا مركا وحيو تشيري لحية طبان صنع لحية طبان تربوها مركا يضا سنة كيكون سقال بقول إيو كنتن يشنتي أيا وحالو حكومي طبان صنع حريق قاهرة طيب حبسيقا أيو حكولا كل مي سيد قطب كون سقال بقول لحدن إيا اللوذي أيو كلك حبسك كلك المي سجني حبس اللي هذا مزرعة الطر اللي هذا هل كاسو كلك المي وحكي قاتي أرضي النقضي وللمعلومية سيد قطب ما أهين من عالم شرعي لكن وحو أها من أديب أه أو قصة نفن قيوها رد مفكرين تليلا طيب سان صوت المانيم وكتوف ربضان وقرينا عبارات كذا يوحو كو قري قيب بضان بيكن قطي أفكارتان ضد بضان أي قاتين وكسا ليسان مجتمعات كمسلم كاه يوحا أيهين وذات كينان مصطفى كامل والسود دا يمركا كدب حبسي كمركو سيد قطب كورو كل ما يأرض يقول نقضي كدب سيد شيقيان مركا لا هدنا اللحري كون سقال بقول لحدن يشنتي وهذا مر لواذ حبسك قلي تضبصنو أيها دنا أيها لغو حكومي حبسك وحو كسو بحي كون سقال بقول تضباتن إيا كوغي ميلادك طيب وذاتك أرورك هذا إعلان كيسا كورا واقعي وارنكا معان ميشا كفهني وارقي حبسك
مرك فكرة تكفيرك إلى هجرة حبسك مصر مرك فكرة أي كأبور ميسو كبلا منش يرقي رواد فكرة أها حلقا سوكو أدني حبسك أنا كل شيء حبسك أنا وكل شيء. طيب سيدا أشيغا يأرقا وحو أساسي مصينتي سوكم إذي هاي كون سغال بغل تضباتني يستدح دينا أرقا هذا الإعلامي الصادعون بالحق بي أي أساسين انت سيوحويان ووذاتك أرقا أميرك أؤه لبضى بيان أخري وحا ملاحظة وأن يرى ملاحظة يعجبي لياب إلى النقضي وذاتكو شن يلاوا تنصروا كلية الدعوة أصول الدين كلية الدعوة جماعة أم القرى أي معلم كأهابا كقرى سيدا للشيغي لكن مركو بيان كأخرين أيو حيالها الملاحظية وحكم إذا عربية حتى أخرين تيدا مصح أيو وهذا غريب عربية ذا نيك اللقد عربي جاي قانا هي حركات ككلمات ك وذاتك حتى حركات ككلمات كحركين توديبو إن بدنو كم إذا كنت مني وراق للصو قريب ونك آخرنا يا عقو ارتجال ما نيكو مركو اللقد عربي جاء سون ملك آخرنا ينن أو محو السرك سرتشوك كطوره هيو والله قرابي موت هذا وحكي خلق الضمان لكني وراق أخرين حتى وراق ذا مركو أخرين يا نسك أو أخرين يو شاشة ذا كسب بحية وحركيسين إلى أمريكا ما قال مشاشة ذا يكون حركيون وذاتك وما حركيسنا ميا مسوى وحركيسين وحركة ذي بقلدي ماشى وح كم وقتا يجوا من مقضين ويهاي نين عالم شرعية وحيلها تاجر ينا وح كم ذا سيرة ذي سمركي كهلين ذاتجا عدو علمي كقاتي يعدو شيخ النقطي يمشو كسو تشيدو من لما شيغي وحلقا بالله يا اخوان المسلمين بو حبن كاهي حبسي بو غلا ايو هلكاس لغا بالله وحي كتل كترجميسا اوررادن افات كهيستا وحويان وح ما تشرها او قبنيه اي ددك لومينيه اي هذا انت كتوريه وضد أن أكون شرعي على هين علمنا أن كسفي سنين تكفير كي هجرة باللوج يدين ويل كي راي مصطفى الشكري باب اللعبة وكلية محوا هاي كسب بحي يا كلية الزراعة هي كلية دبيرها كسب بحي أكون شرعي أنا على هين هادنا الصادعون بالحق أيجا مركات في رزرجن قرحير كأه محوا هاي سأضو في رسنا سومالي دو رق بضان بيكات تقانا وذاددي دي بهذا وذاددو يقاناني هل نينو عالم شرعي يكو مجرد سؤال بذا مركز ويدين كرتا ورأيه وردين تن علماء إلهي كو بدبادي آي عام يقورمو دين بدبادين وأمد بدبادي سؤال سويدين لما سؤال مهم عام يساقا بدبادا وبا يا الانجينير بانا هاي معلن شام عداد بانا هاي دكتر بانا هاي علمي ما وعلمي الدنيا دنك لنافع لكن علمي جي شرعة ومد اللجوء بتبادين لها ما هكذا سيدو مد بتبادين يسامرك أذا أبوه بان لجوء بتبادين أفادها يستأور الرضا سينت بدن غلوجي حد جدو كجلاي أفادو ذو يو أمراض وجو أساسنا هيستأسا كمان طيب أنت هدنك سو جذبه أنا ويماد مرك بيانك لوضع بيانك للدنبية وذاتك أخريان روائنا الملاحظات سارة مرة أفكارتا هذا عن صوت شيقني أرركم مكتنا زولي محبا إسكبدلي مثل محبا إسكبدلين محي السوكر ليين محا بيانك كوقرا عن استلتاق بيانك مركات أخريضا لوضع بيان بأخريضا ومبا هند إنا آدو فيرسطو إلا إيكو صبحان ملاحظات منهجئة انحرافات عقدية إيوه ملاحظات كلو فربضان ويقوه الرئيس التناقضات ويقوه الرئيس بيانكا يركي كوبان واسكوه ريماني إيه إنو اسكوه ريمادان وحاكين يا أقواندر الوسلي جهلي بوكسلي سي أدان مثلا وحكا سوقاتو اسكوه ريمادك كوشي راي دور قضب كسوقاتو مكوبي كريم بيانكا وحاك أي كوب الله بيان
إن أيهين كوح مسلمين تكمد أه أفير صدا نحن وحيلي نعلن للجميع أننا جماعة من المسلمين ضدك دوحانو إعلامينينا إن أنها كوح مسلمين تكمد أه طيب بيانك الله واتسيدوك نحن جماعة من المسلمين لله سبحانه وتعالى كوح مسلمين تإلهي أهو قانسان كمد أنها ماشا محاكم مغدمرك إن المسلمين كالتشيران زوما وإن إيجا كيلي قيد مسلمين تأهين مسلمين كالتشيران سوساس ما طيب مركي أي مادين أسباب تكنتي إن أرور كان سميان وكرة واقان أسباب تكوكاليف تي مركي شيغيين هل كان مركي مريين أرور كوضا وحي كردقين أرور كي مسلمين تا ماها أرور مسلمين تا كم إذا ماها أرور كي مسلمين تا جماعة المسلمين بيس كردقين ما ها دليلوها وحا دليلوها وحليا هاي صوبت أمورك وأساسين مركو شيغي انطلاقا من فهمنا لحقيقة التوحيد وإدراكنا للواقع الذي تعيشه البشرية بجملتها اليوم وإيماننا بواجب ومسؤولية كل من آمن بهذا الدين في العمل على إقامة الإسلام من جديد والتزاما بمنهج رسول الله صلى الله عليه وسلم في العمل حينما قام الجماعة المسلمة الأولى واستجابة لأمره صلى الله عليه وسلم كما جاء في الحديث الصحيح يعني وحليه هاي وحان كدوا لينا وحان أجيبنا أمر النبي صلى الله عليه وسلم جماعة يكوح مسلمات إن لقصه أوامر تنفريسة النبي كسوغن أيان كدوا لينا أنه تاكدوا لينا أحاديث تاسي محيطة هاي أحاديث تاسي لو حديث بكاني حديث وحديث ابن خزيمة ابن حبان يا إسوس صار النبي صلى الله عليه وسلم أنا أمره وأنا أمركم بخمس شن شيبان إذا أمر يا أبو النبي صلى الله عليه وسلم شن تاسين إلهي باء أمري وحال إذا أمر يا أمركم بالجماعة والسمع والطاعة وحال إذا أمر يا إن الجماعة هذا لازمتان إن المقشان رضي يشان والهجرة والجهاد في سبيل الله إن الهجرتان وشتك له كجهادان بان إذا أمر يا فإنه من خرج من الجماعة قيد شبر نيك جماعة وحير كدحبها فقد خلع ربقة الإسلام من عنقه إسلام كم مريكتي سيلو قنتي سو كسيبي إلا أن يرجع إنه قصو نغضمه حديث كاسو كان ومن دعا بدعوى الجاهلية فهو من جثى جهنم قالوا يا رسول الله وإن صام وصلى قال وإن صام وصلى وزعم أنه مسلم حديث كاسو كان حديث كاللواد نوحو يلي هي حديث كاللواد المسلم وريي من مات وليس في عنقه بيعة مات ميتة جاهلية روحي لنتا أصغر لقنتي سبيعة كتير أو أنبالان كتير أمير جماعة يوكوذا أنبالان كتير روحي سيدا كتير لنتا قابك أو أردنتي وقابك جاهلية أردن من شرطيوه لماذا حديث أنه كدولينا ها انطلاقا من ذلك كله انتصر أنه كدولينا كان لزاما علينا أن نقيم جماعة أي وحال لازم نقول نقضي إن استاجنا جماعة تشهد أن لا إله إلا الله وأن محمد رسول الله جماعة هذا صوت قريسة شهادتينك بمدلولها الصحيح معنى هذا الصح ده أنا كقريسة طيب سؤال شو عايز أمرك مركي هو واحد من جماعة مسلمين تكمل ذا نصوصا إليه وحان أعسكن جماعة هذا أساس ده ما جماعة مسلمين تكمل كوح مسلمين تكمل ميا إسكالة نصوصا مسوحة إسكالة جماعة نظام كأ مسلمين تم التشاء الدولة أو إسكالة ها أود أن يرد ضلوة العلم مركو النبي يقول يا هاي آمركم بالجماعة أي جماعة جماعة المسلمين هو قال سياسة دولة ديوان طيب مركو النبي صلى الله عليه وسلم ومن مات وليس في عنقه بيعة بيعة من يا بيعة أمير المسلمين مضح المسلمين ده بيعة صلى الله عليه بيعة أمير أرورمه كوح أمير كيد
بيعدي سماه بدليل أدي هذا أورك هذا بيعدي سأذن قليل وصاح كل ما تود ما ميت الجاهلية دماني الجاهلية ما تقول ما ماي مركز جماعة المسلمين بان كم منا هذانا النصوص تي جماعة المسلمين تكلي جيده بعد إسكاله ماذا هو جامين هي الدولة أحاديث تدي بان قصة لا ينيون كأمر قادر نيون أوركنا كل سنة هذا كافي كلا ديروه استصار معلن أو ألف وحبولي يو حمل الله بضرب الله جامقة صمارت وتناقض مر وحيسوس صور يعني جماعة المسلمين مرنا وحي شيغنا يعني نيهين جماعة من المسلمين طيب وحاحكت انت ان هلكا كبح احاديث تاس ماشي اي كف السيرين اي ماشي سارين وقلط وانا التحريف احاديث النبي قال لغو سمي صلى الله عليه وسلم النبي قلنا صلوات ربي وسلام عليه كوح مسلمين تكمدا او ارر او انن امير ويح او هقامين ايو احاديث النبي صلى الله عليه وسلم اولا مجهدين إنه سنقول شيئاً لو حكتوس أحاديث تجدها إسفسيرة إيه حديث كفي صحيح مسلم بكوي مد إسلا حديث كأي دليل شدين إسلا حديث كأي دليل شدين صحيح مسلم بكوي الله لكنه في رصد صيد بكوي نافع مولى ابن عمر أيها ابن عمر كورني وحليه عبد الله بن عمر أيها أي ميد عبد الله بن مطيع عبد الله بن مطيعنا حل جاء أي معنا حين كان من أمر الحرة ما كان مدينة هي دجال كذي حر مركو دعي أو دجال وحو أها فتنة أو نبضن ومقال هذا كدعي حل جاسويب زمن يزيد بن معاوية يزيد بن معاوية مركو حلك هاي وأبيه معاوية أنتو وجدتك حلك رضي الله تعالى عنه وحلك وجدتك يبلغوك عي ضدك كوك عي ذي مدينة كم ده إذا مو صوك حيستوى كسر دولة مقال هذا مدينة دجال حلو صبا كدعي أو لغوه بطيء تاسع وحل وقت الوقعة الحر الله يقال حل جا السجعة أي عبد الله بن عمر وحوي من عبد الله بن مطيع طيب مركز أوحي اطرحوا لأبي عبد الله لأبي عبد الرحمن وسادة عبد الله بن مطيع وراه أبو عبد الرحمن وكود عبد الله بن عمر بركين أصور دي قبل بركين بالوردي مركز أوحي كوي لعبد الله بن عمر وراه إني لم آتيك لأجلس أنا أم إيمان إن فريست درتت كوما إيمان بوي محاضرتي أتيتك لأحدثك حديثا سمعت رسول الله صلى الله عليه وسلم يقوله وحن كوغو إمد إن أنكو شيغو حديث أن نبي محمد كما قلي صلوات ربي وسلام عليه محويا حديث كاس وحويل النبي صلى الله عليه وسلم من خلع يدا من طاعة لقي الله يوم القيامة لا حجة له ومن مات وليس في عنقه بيعة مات ميتة جاهلية نبي بانك محمد بانك ما قلي بولي صغولي ninki madaxda gacan ka siibo daacadooda ka baxa ilaahay oo maalinta qiyaamada la kulma isagoon xujo lahayn ruuxi dhinta isagoon luquntiisa beeca ku jirin oo imaamka muslimiinta iyo madaxa muslimiinta aan beeca ku jirin oo ku kacsan wuxuu dhinta qaab dhimasho jahili ah abdullah ibn umar muxuu ka hadlayaa ya remedina muxuu kala hadlayaa oo xadiidka uu keenay wuxuu kala hadlayaa يزيد بن معاوية أو حلك مسلمين تهي هكوب حنا هادات كوب بحدان أحاديث ترى إذن قبصة نيس في حديث هكوب حنا جماعة دي مسلمين تي وذي تشيركو دي هكالة تشبينينا ماذا حقي محوة هاي دولة دي النظام محوة هاي خلقل هكالينينا تاسو كلاها الله حديث كمرك باب كاسو كويمين روايات كيسا كلا أما حديث تكلا عدين سوى حديث عبد الله بن عباس في الصحيحين من كره من أميره شيئا فليصبر عليه فإنه ليس أحد من الناس خرج من السلطان شبرا فمات عليه إلا مات ميتة جاهلية ومجد خرج من السلطان شبرا ومدح المسلمين جماعة الله اللي يطاعي دو جماعة وداد سمي استماع كوح وداد سمي استماع أرر اسمك عابي ما أمير كودي مدح وضنا ما أحاديث تاسي ماشا إلا آذين ومال قللة وحقصي عد حديث كما حاويت من أبي سفيان رضي الله تعالى عنه وأبو داود طيالي صغير كيسو سارين والنبي صلى الله عليه وسلم من مات بغير إمام مات ميتة جاهلية إمام إيا مضح إيا النظام السقون هوست جوغين روحي لنتا لمشا جاهلية لنتا مركوا مضح هذا مسلمين تي جماعة هذا مسلمين أي أولا محيس كوفا سيرين وذات كوذي كوفا سيرين الكاسي سارين حديث تأيضا وانا التناقض طيب
تناقض كلمات وحويان يوركوض اسكهر إيماني جماعات إسلامي كمركي كهلني وصح هذا الشوط إذا موقف كأي كقبان وموقف اسكهر إيماني يبيان كلفتي سوكويا له وقت قاعد يراضي أينو هلقا كتوشل حبين دم إن شاء الله تعالى أنو دم يستري لكن واحد نو هيسان وأينو كواف ترني تناقض كي كوبات كي لبادنا بلنتي سوينو هبين دم إن شاء الله تعالى هذا وبالله التوفيق صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه وسلم.